اڙي نڀاڳا کان مار پوندي ڪٽرا مٽا ٽٽڻ وئي. ٺيڪ آ اوڪي. وڏيرا هيء ڪهڙي شرافت آ بابا. ڪٿان جي شرافت؟ منهنجي ٻائٽيري آ ڇا ڪا؟ بابا منهنجي چوڻ جو مقصد اهو آ ته تو اها جيڪا بلا ڌاري آ اها ڪٿان هٿ ڪئي اٿئي؟ بچي ٿو هي گهوڙن وانگر ٿونا هڻندو. بابا ڪنهن جو عضوو وضوو ڀڃي پئي ته پوء ڪير ڀري ڏيندو؟ سرو جي ٿو ڳالهه ڪرين ڇا؟ اهو بس ٺهيل ئي اهڙو آ. جيسين تائين 15 20 ماڻهو نٿو ڪيرائي نه، ماني ئي ڪانه ٿي وڻيس. ته پوء وڏيرا هيئن ڪر نه، 15 20 ماڻهو رک ملازم پاڻ وٽ، جن کي اهو توارو نوڪر ٿونا هڻندو رهي، گهٽ ۾ گهٽ ڪو غريب غربو ته بچيل هوندو نه. هروڀرو ڪنهن چڱي ڀلي جي رخ چڙهي ويو نه ته نه ٽنگ لڀندس نه ٻانهن لڀندس. معذور لڳو ڪنهن ويل چيئر تي ويهي پنندو ڪنهن چونڪ تي. واهه ري واهه! انهي معتبر لاء وري مان ڏهه 20 ماڻهو پگهار تي رکان. هڙي عقل اٿئي ڀلو. ها باقي مان اهو ٿو چوان ته ڪنهن ڏنگي کي وڃي ڪلهو هڻي نه ته اهو لڱ سڌا ڪريس. بابا بابا اسان کان پڇ ته اسين تو وٽ ڇو آيا آهيون. پڇان يا نه پڇان ٻڌائيندو ته ضرور نه. بابا منهنجي چوڻ جو مقصد آ ته هنن يتيمن، غريبن، گگدامن کي پنهنجو حق صاف وٺي ڏي، حق وٺي ڏي، حق. مان پنهنجو حق هنن کي ڇو وٺي ڏيان؟ انهي حق تي ته منهنجو حق آ، لڪڻ کان اهو آ ته ناانصافي اهو ڪرين. وڏيرا سائين هي آهي ئي ابتو. چئي ڇا ٿو؟ اڙي مٿو ڦري ويو اٿئي ڇا؟ معنيٰ ته مان ابتو آهيان ۽ تون حاجي لڪڻ آهين. نه نه تون لڪڻ ئي مان ابتو آهيان پر هن مهل تنهنجو عقل ابتو آهي نه تون وڏيري کي ڪجهه سمجهائي نه ٿو سگهين ان جي ڪري چيومانء ابتو نالو منهنجو آهي پر عقل هن وارو ابتو آهي. ها سائين پر تون سمجهائيس عقل جا اڪابر سمجهائيس. ڀوتار هروڀرو خان صاحب لڪڻ جي چوڻ جو مطلب آ ته اسان کي اسان جو حق وٺرائي ڏي. اڙي ڪهڙو حق؟ اسان جي ملڪيت جو اسان جي سوٽن وٽ حق آ اسان جو هو قبضو ڪيو ويٺا آهن. هاڻي اسان انهن کان گهرون ٿا ته جواب ڏئي ڇڏيو اٿن. ان ڪري تو ڏي آيا آهيون اسان کي اهو وٺرائي ڏي. ڇو ٿا جواب ڏين؟ بابا هو نه ٻئي پهرين نمبر جا شودا. بس اهو انگوڙو هنيون ويٺا آهن ته هي آهن ويچارا ائين گگدام چريا پنهنجي ملڪيت سنڀالي ڪونه سگهندا. هاڻي تون ڀلا ٻڌاء ته هي ڪو انڌا آهن، منڊا آهن، هروڀرو اها زمين ائين وڃائي ڇڏيندا ڇا؟ اڙي مثال ۾ منهنجو نالو کڻڻ ڀلا ضروري آ؟ ڀوتار ڇڏيو لڪڻ کي، توهان اسان کي پنهنجو حق وٺرائي ڏيو. مان توهان کي حق وٺي ڏيان پر توهان سنڀالي ڪونه سگهندؤ. بابا مان ڀلا ڳالهايان؟ ها ولي. هنن کان ٻني ڪانه ڦربي. خبر ته ڇو؟ هنن کان ٻني مان مقاطعي تي وٺندس. جيڪڏهن مون سان ڪنهن کيس ڪئي ۽ مون کي تپش آئي، پوء ته مان تلوارون ڪڍندس، تلوارون. وارو ڪر ڀوتار وارو ڪر اسان کي پنهنجو حق وٺي ڏي نه ته نورل ڀورل اسان جي ملڪيت کي هڦم ڪري ويندا. ٺيڪ آ مان فيصلو ڪندس نورل ۽ ڀورل ڏي هاڻ ٿو ماڻهو موڪليان. وڏيرو زنده باد وڏيرو زنده باد وڏيرو وڏيرو. اهو ڇا ٿو ڪرين ڇا آهي؟ ڇا ٿو ڇا ته فارم ۾ زنده باد پيو چوان. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.